بسم اللہ الرحمن الرحیم۔ میں سب توں پہلے تمام دوستاں دا، بشمول پرنٹ میڈیا و الیکٹرانک میڈیا دے دوستاں دا مشکور ہاں کہ انہاں ہک اہم ایشو تے شارٹ نوٹس تے ساکوں ٹائم ݙتا۔ بحیثیت چیئرمین سرائیکستان ڈیموکریٹک پارٹی اور اپݨی مرکزی قیادت دے نال اڄ اہم ایشو جیڑھا کہ بجٹ دا آئے، بجٹ 2021 اور 22، اے جیڑھا ہے بجٹ، ایندے اتے اساں اڄ ڈسکس کرنے کہ ساݙے نال ہمیشہ جیڑھا استحصال تھیندا رہیے، اس وسیب نال سوتیلی ماں دا سلوک تھیے، اس دفعہ وی ول او روایت دہرائی ویندی پئی ہے اور جیندے تے پورا وسیب، خصوصاً سرائیکستان ڈیموکریٹک پارٹی دی قیادت سراپا احتجاج ہے۔ اور اساں اے اڄ حکومت کوں باور کریندے پئے ہیں کہ اگر آوݨ والے پنجاب دے بجٹ وچ سرائیکی وسیب دا خاطر خواہ حصہ نہ ہویا تے اساں ایندے تے بھرپور احتجاج کریسوں۔ جیویں کہ گزشتہ روایات دے مطابق اساں اپݨے حق واسطے ہمیشہ اپݨی پرامن روایت کوں برقرار رکھے احتجاج دی۔ اس دفعہ وی اے احتجاج بھرپور انداز وچ تھیسی۔ لہذا اساں حکومت توں مطالبہ کرینے ہیں کہ بجٹ وچ ساݙا مکمل حصہ، جیڑھا کہ 35 ٹو 40% بݨدا ہے آبادی، رقبے اور وسائل دے اعتبار نال، او ساکوں مکمل ݙتا ونڄے۔ اور سیکریٹریٹ، جیڑھا کہ حکومت ہݨ خود وزیر اعظم آ کے اتھے کر افتتاح کر کے ڳئن تے آکھا ویندا پیا کہ جی 3-4 ارب روپے the budget ݙتا ویندا پیا، جیندے وچ پورے سیکریٹریٹ، عمارتاں، بلڈنگاں، assembly hall, this and that بݨسن، جیڑھا کہ میں سمجھدا ناکافی ہے۔ گزشتہ سال صرف 4 ارب سندھ اسمبلی ہال دی تزئین و آرائش تے اوندی کنسٹرکشن واسطے ݙتا ڳیا ہئی، 4 ارب the budget, جیڑھا کہ پورا اتھے کہ ہݨ ساݙی انفراسٹرکچر دی تعمیر، انفراسٹرکچر دے قیام اور پورے نظام کوں چلاوݨ واسطے، جیڑھا کہ ساؤتھ پنجاب صوبے دا ہک پورا ہک انہاں وعدہ کیتا ہئی، اوندے واسطے ہک 4 ارب دی قلیل رقم دا آکھا ڳئے، جیکوں اساں مسترد کریندے ہیں۔ اور اساں مطالبہ کیتا ہے کہ کم از کم 20 ارب روپیہ ایندے تے رکھا ونڄن۔ اگر 150 ارب صرف میٹرو، اورنج ٹرین تے لڳ سڳدا ہے لاہور دی، جیڑھا کہ لاہور شہر دے 1/4 حصے کوں وی فیسیلیٹیٹ نہیں کریندی، تے پورے ساݙے اس خطے واسطے جیڑھا انفراسٹرکچر بݨنا ہے صوبے دا، 20 ارب انتہائی قلیل رقم دا اساں مطالبہ کیتا ہے۔ حکومت اوکوں فوری طور تے اپروو کریسی بجٹ وچ۔ اساں امید کرینے اگر او سنسیئر ہن اس خطے دے نال، اس خطے دی عوام نال، اور جیڑھا وعدہ کیتا ہے 100 ݙیہاڑیں صوبے دا، اور اس توں بعد 700 ݙیہاڑیں وچ اڄ اگر صرف سیکریٹریٹ ہی بݨے اور اس سیکریٹریٹ کوں وی نامکمل یا ادھورا نہ رکھا ونڄے، سیکریٹریٹ کوں کم از کم ایٹ لیسٹ ایں حد تک مکمل کیتا ونڄے کہ اوندے تے کوئی سفیشنٹ خاطر خواہ بجٹ ݙتا ونڄے۔ لہذا اساں امید کرینے حکومت پاکستان توں کہ او ساݙے اس مطالبے تے کن دھریندے ہوئے ضرور او اپݨی اس تے توجہ ݙیسن اور اس رقم کوں جیڑھی کہ انہاں ٻہوں تھوڑی رکھی ہے 4 ارب دی، ایندے وچ اضافہ فرمیسن۔ نال ہی اساں مطالبہ کریں کہ جیڑھا انڈسٹری دا ہمیشہ اس خطے وچ بحران رہے، ہک فری انڈسٹری زون قرار ݙتا ونڄے، اتھے انڈسٹری جان ڈیولپ اور اتھے دے انویسٹرز اتھے آون، انڈسٹری ڈیولپ کرن اور انہاں کوں فیسلٹیز ملن۔ اور اوندے علاوہ جیڑھے ساݙے اتھوں دے وݙے روڈ ہن، اپݨا جیندے وچ اسپیشلی مظفر گڑھ ایم ایم روڈ، مظفر گڑھ تا میانوالی روڈ انتہائی خستہ حال ہے۔ اوکوں فوری طور تے اساں مطالبہ کرینے ہیں کہ موٹر وے بݨایا ونڄے اور اوندے واسطے اس بجٹ وچ خاطر خواہ بجٹ وچ رقم رکھی ونڄے۔ نال ہی یونیورسٹیز دے حوالے نال اور ہیلتھ ڈپارٹمنٹ دے حوالے نال اتھے ہاسپٹلز دی حالت بڑی مخدوش ہے۔ بڑی مشکل نال نشتر ٹو the آغاز تھیے، لیکن بڑی سست روی دا شکار ہے۔ اوندے بعد اساں مطالبہ کریسوں کہ اتھے ڈسٹرکٹ ڈویژن لیول تے نشتر لیول they نہ تاں اگر ہیندے مد مقابل ایندے کول کم و بیش تھوڑا بہت ہر ڈویژن اچ ہی لیول the hospital ہووݨا ضروری ہے، جیڑھا کہ ہݨ کرونا دے معاملات دی وجہ توں انتہائی ضروری تھی ڳئی ہے۔ لہذا جیڑھا کرونا دا وی بجٹ رکھا ڳیا ہے، میں سمجھدا کہ 5-7 ارب مسئلے دا حل نہیں، ایں رقم وچ وی اضافہ کیتا ونڄے اور ایکوں کم از کم 30، 40 ارب تک ایکسٹینڈ کیتا ونڄے۔ نال ہی ساݙی سب توں جیڑھا اہم مسئلہ اتھے کہ بے روزگاری دا ہے، ان امپلائمنٹ ہے، اوندے وچ بڑا آکھا ڳیا کہ 50 لکھ اور اتنے کروڑ نوکریاں، 50 لکھ گھر بݨسن، اتنے کروڑ نوکریاں ملسن۔ اور میں سمجھدا کہ تاریکی شب سے بھی بدتر یہ اجالا نکلا۔ او تمام جیڑھے حکومتی وعدے ہن، او نعرے ثابت تھیندے پئن۔ لہٰذا ایندے وچ خاطر خواہ جیڑھا ہے سمال بیسس تے لون ݙتا ونڄے اور نوجواناں کوں سپورٹ کیتا ونڄے کہ او اپݨے پیراں تے کھڑے تھی سڳن۔ اوندے واسطے وی خاطر خواہ رقوم رکھی ونڄن، کیونکہ جیڑھا بے روزگاری دا بہنگم طوفان ہے، اوکوں روکݨ واسطے، اوندی روک تھام واسطے اے حکومت واسطے لازم تھی چکے کہ او کجھ نہ کجھ ایسی سکیماں ݙیون جتھے ساݙا نوجوان جیڑھا بے روزگار ہے، او اپݨے واسطے کوئی سمال بزنس سٹینڈ کر سڳے اور اپݨے روزگار دا بندوبست کر سڳے۔ ایندے نال نال ٻہوں سارے ایشوز ایسے ہن جنہاں تے اپݨا ڳالھ کرݨا میں سمجھدا ضروری ہے۔ عنایت اللہ مشرقی صاحب، ڈاکٹر ظفر خان صاحب وی اپݨی گفتگو وچ ضرور شامل کریسن اس بجٹ دے اہم ایشو تے، جیڑھی اڄ دی اہم پریس کانفرنس ہے۔ میں ہک دفعہ ول میڈیا دے دوستاں دا شکریہ ادا کریندے ہوئے اجازت چاہساں۔ عنایت اللہ مشرقی صاحب۔ میں دوستیں کوں ݙساوݨ چاہنداں کہ پچھلے سال پنجاب حکومت نے 2115 ارب روپے the budget دا اعلان کیتے اور ہوندے وچ صرف 268 ارب روپیہ سرائیکی اضلاع دے 15 ضلعیں واسطے رکھیے اور صرف ضلع لاہور واسطے 468 ارب روپیہ ہئی۔ مطلب کہ دگنی رقم کنوں زیادہ صرف ضلع لاہور وچ رکھیا ڳئے۔ ایویں اگر اساں 215 توں 216 دے بجٹ دا ݙیکھوں تے 389 ارب روپیہ ہی سرائیکی اضلاع واسطے رکھیا ڳئے، جیندے وچ صرف 167 ارب روپیہ خرچ تھئے، 224 ارب روپیہ 6 سالیں وچ واپس لڳا ڳئے، لیپس تھیا ڳئے۔ اساں سمجھدے ہیں کہ سرائیکی وسیب تے اے ڈاکہ پئے 224 ارب روپے دا۔ اور ایویں ہر سال ایویں تھیندے، جیویں ایم ڈی اے دا 70 کروڑ واپس گھن گھدا نے، لیہ ہسپتال دا 1 ارب روپیہ واپس گھن گھدا نے۔ ایویں اقوام متحدہ دی اساں رپورٹ ݙیکھوں تے شہباز شریف دے 6 سالہ دور وچ صرف ضلع لاہور وچ پنجاب دے ترقیاتی بجٹ دا 53% لڳے۔ مطلب اے اندازہ لاؤ، صرف ضلع لاہور 53% اور باقی 35 اضلاع وچ صرف 47%، اور ہوندے وچ سرائیکی اضلاع دا تساں آپ حساب لا گھنو۔ میں حکومت وقت کنوں وفاقی اور صوبائی بجٹ وچ مطالبہ کریساں کہ سرائیکی اضلاع واسطے خاطر خواہ رقم رکھی ونڄے، جیویں جو آئین وچ اے چیز واضح ہے کہ جیرھے اضلاع پسماندہ ہن، انہیں کوں ترقیاتی اضلاع دے برابر لایا ویسی۔ ایویں ہی اساں سرائیکستان ڈیموکریٹک پارٹی مطالبہ کریندی ہے کہ ایں بجٹ وچ، وفاقی اور صوبائی بجٹ وچ اتنی رقم رکھی ونڄے۔ ساݙا حصہ، 36 اضلاع وچوں 21 اضلاع ہن، 50% کنوں زیادہ اساں ایں بجٹ دے حقدار ہوں۔ ساݙا مطالبہ ہے سرائیکستان ڈیموکریٹک پارٹی دا کہ پنجاب دے اور وفاق دے ترقیاتی بجٹ وچ کم از کم 50% ایں علاقے کوں ݙتا ونڄے۔ شکریہ سر۔ ڈاکٹر ظفر خان صاحب، وائس چیئرمین، اپݨی گفتگو جاری رکھسن۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ میں ݙسݨا چاہنا کہ ٻہوں ساری چیزاں جیڑھیاں ساݙے چیئرمین فرہاد نون صاحب نے ذکر کیتا ہے، اور اے جائز مطالبات ہن، اور اے اڄ دے مطالبات نہیں، بلکہ عرصہ دراز توں اے مطالبات ساݙے چلدے پئے ہن۔ تھوڑے جیڑھا اگر ݙٹھا ونڄے، بہاولپور ڈی جی خان کوں سی پیک نال لنک کیتا ونڄے، جیڑھا کہ سرائیکی صوبے واسطے ٻہوں ضروری ہے۔ ایویں ہی انڈس ہائی وے، ایم ایم روڈ، مظفر گڑھ توں علی پور روڈ، جیکوں اساں قاتل روڈ آہدے ہیں، اوندے اتے کوئی کم نہیں کیتا ویندا پیا۔ ساݙی حکومت کول مطالبہ ہے کہ ایں روڈ کوں مکمل کیتا ونڄے جلد از جلد، اور مظفر گڑھ کوں ہک یونیورسٹی ݙتی ونڄے تے جلد ݙتی ونڄے۔ جیڑھا نا صحت دے حوالے نال ݙٹھا ونڄے تے ساکوں مطلب ہے ہݨ ساݙی ہک اتھے، اساں یونین کونسل نیل کوٹ ٻیٹھے ہیں، اتھے کوئی بیسک ہیلتھ یونٹ تک ہی کوئی نہیں۔ مطلب اے تے ہک تہاکوں چھوٹے جیہے علاقے دی ڳالھ کیتی، ایویں اگر ایکوں پھیلائی ونڄوں دور تک تے ساݙے کول مطلب ہسپتالاں دی کمی ہے، ڈاکٹرز دی کمی ہے، نرسز دی کمی ہے، تے حکومت کوں ایں بارے وی سوچݨا چاہیدا۔ ایویں تعلیم دے اتے کوئی خاص توجہ نہیں ݙتی ویندی پئی، بلکہ ساݙے کول ہک یونیورسٹی ہے، ایندی فیساں ودھا ودھا کے اتنی زیادہ کر ݙتیاں ڳئین، جبکہ اے یونیورسٹی بݨائی صرف اپݨا وسیب واسطے ڳئی ہئی، لیکن اتھے وسیب دے طلبہ کوں کوئی مطلب فائدہ نہیں ݙتا ویندا پیا، بلکہ جیڑھے ٻاہر دے سٹوڈنٹ آندے ہن انہاں کوں ݙتا ویندا ہے۔ اساں آہدے ہیں بے شک انہاں کوں ݙیون، لیکن اتھے جیڑھے مقامی طالب علم ہن انہاں کوں وظائف وی ݙتے ونڄن، تے جیڑھے غریب طلبہ ہن انہاں جیڑھے فیس ادا نہیں کر سڳدے تے انہاں دی فیس وی معاف کیتی ونڄے۔ مہربانی جناب۔ ماشاءاللہ۔ شعیب نواز بلوچ صاحب اپݨے کریسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں حکومت کوں مطالبہ کرینداں جناب، اتھوں دے نوجواناں کوں کوٹہ ݙتا ونڄے نوکریاں واسطے، اور جیڑھے اتھاں پہلے لڳے ہوئے نوکریاں، او کنفرم کوئی نہیں، انہاں کوں کنفرم کیتا ونڄے۔ بہت شکریہ۔ جی، ایندے نال ہی میں تمام میڈیا دے دوستاں دا شکر گزار ہاں جنہاں ٹائم کڈھا ایں شارٹ نوٹس تے، تے اڄ دی پریس کانفرنس دا اختتام کرینے۔